اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی سیدنا محمد وآلہ الطاہرین وافوض امری الی اللہ ان اللہ بصیر بالعباد۔ ناظرین محترم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ باس ذات اقدس الہی لاکھ لاکھ شکر بے دوبارہ انت خدمت اللہ یعنی حاضر سن مسئلہ شرعیہ کن کھرے گندی کا انت خدمت اللہ بیان چھا سومن کہ دے جگہ کن بارانوک گایانوک روزائی قضا واجب چھتاں و کفارہ واجب چھاما منتاں دے جگہ کنیانوک نا جگہ سم گندی کا انتہالا بیان چھاسم انشاءاللہ درین آدے جگہ کن لا ادامت آنچا سن دے جگہ کنیانوک نا جبیر سی جگہ چچک دو انجو اگر گا شخص گس ماہ رمضانیانوک چند تحقیق چک مبا کی اس نموران انسویا من چک زر تحقیق چک مبا دے چک لشک انجام تانوک کہ گائس روزہ باطل باتاں و دیر گب نکھولر تخفچو کہ صبح رن من چک زرے صبح سوسین چک زرے ادے وقت آنو کھول ادے جگہ روزہ قضا واجب چھت و کفارہ کوئی کا واجب من و دیونا چکسلا غیر سی جگہ پو کہ اگر گا انسان چکی زرو کہ صبح درنگ مچا دگزرے ودون انسان کنس ادیم شخصی زس پہ کا بنا جخصے دے چخ لشک انجام تانو کہ گایانو گاز زسنارگنا روزہ باطل باتاں و دیر گبنا انسان لش تخفشو دران یعنی صبح سونس من دگزرے ادے وقسن کھولا ادے جغی روزہ پوی قضا واجب ان و کفارہ کوئی کا واجب چھاممید و دیونا چوزلا ترگی رسی جگہ پو کہ انسان فقط روزہ واجب قضا واجب چھتاں و کفارہ واجب چھاممینتاں ترگی رسی جگہ پو دین جو اگر گا انسان چگس کہ زیرو گا شخصی کی زیرو کی یعنی صبح سون سے دگزرے و دونا انسان اس کوئی زس پی کا یقین مبا یا خود زس کھن پو کھولا مزاق شسے و دونا خود انسان کھرس تحقیقا مبا دیتوخ لشک انجام تنو گائس روزہ زسنارگنا باطل باتاں و دیر گبنا کھولر تخفسوں کہ صبح سون سے انسو گزرے ادے وقت پیانو دی روزہ قضا واجب چھت و کفارہ واجب چھاممید انشاءاللہ خداوند عالمین فیقوس نگن یاران ہمیشہ توفیق تانچہ زن مسائل شرعیہ کن بیان بے فریز آگے آئندہ یوم پہ وقت پیانو جاری و ساری جگہ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔